مراد مبارک شپ مگران چی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی تاوکل تواپونت اللہ دخولی کورا دارب ندعا گانی دی غختی پزورو زورا دارب ندعا گانی دی غختی پزورو زورا لبیک لبیک آوازا لبیک لبیک آواز پکی ہر خانہ چی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی مراد مبارک شپ مگران چی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی مقام ابراہیم سرادی اکڑل منزونا سید دسا پا مرواہم ادکل سوالونا سید دسا پا مرواہم ادکل سوالونا رحمت گورا پتا رحمت گورا پتا درب دخوان چی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی مراد مبارک شپ مگران چی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی بیالال دا جانا دا کلی کل دی دنونا والالوی دا جنگل سارا تا پشکل سلامونا والالوی دا جنگل سارا تا پشکل سلامونا خوشبو دا مشد گنبد خوشبو دا مشد گنبدی خزران چی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی مراد مبارک شپ مگران چی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی بیالال باقی تپکی ڈیرو اصحابانا دا ټول د اسمان ستوري دا یاران می د جانانا دا ټول د اسمان ستوري دا یاران می د جانانا زړګې بدکړي درد زړګې بدکړي درد دیو د خوانه چی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی مراد مبارک شپ مگران چی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی کاشف طالب کوي مبارک دتا بربار ساپر دی مبارک شدا کا بخل دیدار ساپر دی مبارک شدا کا بخل دیدار آخری سلام دی پیشا آخری سلام دی پیشل د جانان چی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی مراد مبارک شپ مگران چی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی مولانا یونس خاص بیت اللہ نچی رازی
دا خسته کلام په आवाज د جناب محمد سلیمان عثماني او په فرمایش د ګران محترم رول حافظ کاشف احسان.